شويه راه يطلع ال live شويه، الله يجازيكم بخير. تشوفوا في فاس يا صاحبي هكذاك باطل. تنقول تبارك الله. Touriste واللي ماشي عمل مشاركه يدير مشاركه هنا في القناه الاخوان. شوف شوف عليك الحذاء، شوف اللي ماشي داير مشاركه يدير مشاركه الاخوان. شوف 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 Oui. شد شوف. طربوش حتى الاخ سمير ديال القريبين. Voilà، غير خصو يكون شويه كبير شويه. اش باغي دابا؟ Voilà، اش باغي دابا؟ قول له شنو؟ واحد دابا اش تحتاج؟ قول له اجي اجي. اجي. اجي تشري. اجي، اش تحتاج؟ اجي تشري من عند صاحبنا هذا. سميت المحل ديالك؟ لا، هذا الرياض سميتو القطاني، فندق القطاني الاخوان. هنا كاين هادشي ديال l'artisanat. Voilà. شكرا. الناس اللي كانوا شحال هادي هنايا. هذا اجي سنة. هذا راه كان اوتيل وكيجيو القهوه التجاريه كينعسوا الفوق. اجي سنة، وهنا كيخدموا. هذا هو الميزان فاش كان خدام. اللي كانوا يوزنوا به السلعه. القرن 14. هنا كانوا يوزنوا، شوف هو الميزان. راكم في المدينه القديمه. الميزان اللي كانوا يوزنوا به السلع، شوف شوف شوف. هذا راه عمره 700 سنه، هذا 700، هذا 700 700، هذا الميزان هذا عمره 700 سنه. اكثر من تبو. كان من الجزائر. على العصر. شوف المعلق، شوف. تاريخ يا عزيزي، تاريخ. Oui. نروح نديروا live تاع السردين والبنان ولا هذاك الشيء اللي تاريخ عزيزي. شوف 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 شوف، هنا كانوا يرقدوا. قال لك صاحب المحل، قال لنا كانوا هنا يرقدوا الناس اللي كانوا يجيبوا السلعه، وهذا الميزان يوزنوا به السلعه اللي يجيبوها، زعما يجيبوا لهم ال livraison، زعما la livraison. واش رياض الباندي؟ Ça va خو، اسمع، كملت هذا. Oui. وين كملت؟ اسمع اسمع، هبط هبط المدينه، كمل، زيد هبط لتحت حتى ورا السيف. راك تسمع فيا؟ هبطنا من الصباح وحنا ندوروا. واش بك؟ رانا مع واحد، راني نسمع فيك، تراك تسمع. مع من راك؟ مع من راك؟ انا مع واحد وليد فاس اصاحبي، شريف دريس وليد فاس. شفتها، شوف، وريتها وريتها. اوتيل هذا، اوتيل. ماشي اوتيل هذا، رياض. راه ماشي زراعي، كان دابا راه محل تجاري دابا. شوف، كان رياض هذه 700 ans. 700 سنه، 700 سنه. بالي على بالي. اسمع، راكم في المدينه القديمه ولا في الملاح؟ لا راه حنا في مدينه قديمه خويا الحبيب. هاي. المدينه القديمه. هذا راه وليد. العزيز الغالي، dédicace ناس الرباط. اسمع اسمع ليا، هبطوا الواحد الرياض اللي تماك في المدينه القديمه، سميتو مدينه Social Club ديال المكي. Dédicace ناس. الواحد ديال مرحبا، دينا البليصات زوينين، شافوهم عجبوه. القرويه. واعره فاس، واعره فاس، واعره. شفنا بزاف، ما درت شويه فيديوهات ولكن لازمنا وقت بزاف صاحبي. نطلعوا دوكا. عاد راه ما كاينش مدينه جديده. رياض، ماناش نسمعوا فيك بزاف. قلت لك. ماناش نسمعوا فيك. لا، هبط هبط صاحبي، هبط. نروحوا ناكلوا حاجه دوكا، نروحوا ناكلوا ومن بعد نعاودوا نهبطوا. On va manger quelque chose دوكا. الخياطين درنا كرهنا، واش بك؟ رحنا. جامع القرويين. سمير، سمير، راك تشوف وين راك رحنا انت طالع؟ هذيك تاع راك تشوف وين راك طالع؟ راك تشوف الطلعة اللي راك طالع فيها؟ هاد الطلعة اللي راك طالع فيها هي اللي كنت الحبيب. لا لا. لعب اخي، لعب. شوف هاد. شوف هذيك السقاية. شتو وقيلا. لا لا، كيصوبوها. هادي سوا تما كانوا الروانيات تما كانوا. لا، كانوا هاو. اه، روانيات غير سالتين دري يعاود يصوبوا. العموم الناس تشرب عمر الماء. عندك. علاش ديك ولا؟ اسمعني الاخوان، انا راه في l'hôtel يعني ولا الرياض ولا ما يهمش، هنا يديروا tous les week-ends، يديروا هاد المساحه. يديروها tous les week-ends هاد العفسة هادي، واليوم راه ال week-end. Alors حنا كنا نهار كامل في فاس. دوكا je viens d'arriver لهنا، تانا الحالة نايضة. دوك راه ندخل la chambre ديالي. Je rentre dans ma chambre. OK. نهار كامل وحنا برا الاخوان، دوك لازمني نريح شويه. نهار كامل وحنا في فاس يا محينك. زي علاش تتألموا هكذا بزاف؟ علاش؟ كاين يتألموا ثانيك، ما على باليش وعلاش، ما فهمتش وعلاش. والله ما فهمت يا عزيزي. انا راني نتمتع بالحياة ديالي وراني نتمتع بالعطلة ديالي، راني نتمتع، والله غير راني نتمتع. شوف واحد المأكولات، واحد التحواس، واحد الحرية هنايا. ما كاين لا شرطي يقول لك حبس ما تصورش، ولا كيما حالة حسن ديزاد. هذا مسكين شيت يشيت، يظل يشيت، بصح مسكين والو، ما عاش la vie ديالو كاع، باقي غير يتألم من live ل live، surtout في ال live ديالي شحال يتألم مسكين. يا خو بلا عقل عليك برك يا حسن وحسن، بلا عقل صاحبي، ما تألمش بزاف يا حسن. ولا ما عندكش قول لي نعطيك. واش والله سامع؟ نعاونك تفواياجي يا صاحبي. واش l'inconnu؟ كاش اتاي سمير؟ ها؟ كاش اتاي؟ قعروك بلا تاي سمير والله. لا لا، نحب لا تاي انا. وين نشوفك نلقى كاس اتاي قدامك تقبوك. عباك كان جيت 15 يوم وجاك يولي كحل، سنانك يطيحوا وتولي منهم. وانتم في الجزائر واش عندكم؟ احنا عندنا واش تبغي، والله العظيم غير واش تحب كاين. لا تاي عندنا، لا سامع سامع، عندنا لا تاي بصح بزاف يا اخو، تقبوك بلا تاي يا اخو. وين على بالك انت؟ راك تشوف فيا نهار كامل انا واش راني. وانت من تبعك انت؟ انا متابع كريم، انا متابع هذا كان نتابعك سامي، وين تروح نتابعك. يضحك. الجزائريين انتم يا اخ. صح سامر سامر، بصح يا اخو قاتلك البرد يا اخو في l'hôtel، ما عندهمش شوفاج. باش واش بيك؟ اوتيل واعر هذا، واش بيك تاع البارح هذا؟ شوف شو ال plafond. والله ما تاعو. والله ما قلت تسعود في الالمان. انا في الالمان jamais شفتك تسعود يا في الالمان، jamais شفتك تسعود يا جيت مريض من الالمان، جيت مريض من الالمان. شوف شوف ال plafond. سامر يا اخو. شوف الميزانيه تاع الجزائر العاصمه. وشنو هذا سامر؟ ال plafond هذا. وشنو ال plafond هذا؟ بالبلاطه لا normal، ما كاين والو. يا ودي هذا الخدمه تاعو ميزانيه تاع الجزائر العاصمه يا رجل. ما كان والو سامر. انا سامر. جيت من المانيا مريض، انا جيت من سامر. المانيا مريض. هذوك اسمع، هذاك المطرح اللي راك شو كش داير من اللور يا، اقسم بالله غير يفكرني في الديور تاع بكري هذا. شو الكادر هذاك كش داير؟ شو الكادر بالتفاهم. تعرف واش التقليد اصاحبي، بصح علاش شوف ديروا؟ الكادر اللي موراك مرسوم راسمينه برجليهم دولي، ما تمسخر سامر. علاش تغيروا بزاف؟ علاش يا صاحبي؟ دوك نرقد. انا نهضر الحقيقه. عزولا سمير. أنا نهضر الحقيقة. خويا. سامر. سمير، يا سمير، يا سمير، يا خويا سمير، هذا شغل ما الحقيقه. يا انا ودي سامر. سمعت راك حابس، ما تعرفش les traditions. انا ولد فاس ونحكي لك donc. انا جايين، انا جايين المغرب، ما تخافش ما تخافش، انا جايكم. انا جايكم، انا لا لا ما جايكم. تستصغرش، قول الله يبارك منا، ما تفهمش. فاش الله يبارك؟ فاش قعدتوا بلاتي؟ عندكم السيد. القصبه هذيك يا خو، يا خو، القصبه هذيك سيد ما فيهاش قبطوا رياض بلاتي. مليح مخدوم قبطوا كيما هذا. بلاتي ليك ليك. والله ما شوف يزعل. او يستعل جاي لا، لابس فيكم ديال الله. هذا يا صاحبي. او يستعل. لا، شوف لا. شوف شوف، او لابس فيستا في l'hôtel، شوف ها، او لابس tricot باليدين في l'hôtel. تقعد بي انا في الدار تلبس débardeur، حنا في الجزائر. ما يجيش عندنا، يجلس بلادو. ودي مهبول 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 هذا. ولا ولا راني قاعد جاي. بلادو، ما يجيش عندنا. والله غير راني كوني. جاي، راني كيما جاي. تكوني هذا. فلورو هذا ما صاحب. عندي والو. لا يدخلك الكمامر ديالك، ما نحتاجوهمش. محسادين سمير يا خلصوك أخي. اليوم، خلصوك. وجه خلصوك الويل اليوم. جلس في بلادك حدك ما انت تجيش روح القصبة للمغرب. وريني الرياضة تاع القصبة يا خو يا خو يا خو. خلصوك اليوم سمير، بصحتك سمير، بصحتك. اضرب اضرب سمير اضرب. يا وروح وريني أو les يسعد traditions الزوالي، تاعك، أو روح يسعد يا ما المسكين. تكونش محساد، يا ما تكونش محساد. والله غير انا جاي انت نشوفوا واش عندك؟ الحقيقة تاع المغرب، انا جايكم يا نشوفوا وروح ما الحقيقة. تجيناش، انت واش ما عندك؟ بغيناش نشوفوك مارتك، جلس في على الجزائر يا ديالك. سمير راهم دايرين حمله، راهم دايرين حمله، راهم دايرين حمله سمير، قال لك الجزائري روح ما على يخرجش المغرب. سمير خويا سمير على قول له يا كمارة ورينا يا الويل. يسكت. جلس في بلادك سمير المغيرة يا اخي المحساد. اختي، يا الاخت خليني معاه، الله يرضي عليك، الله يرضي عليك. ينعلو. اختي خليه يخطفوا على اشكال نتاع non non الزبل. non non ما تسفليش، ما يجيش، ما يجيش يجلس في بلادو، بلادو زوينة ودي يجلس فيها. بالادب وانتم خليهم في زوج يهضروا، تكون الله كاين. واش يخليها سمير، بركة. واش سميرة خويا بصحتك و viel Spaß und lass es dir gut gehen. شتي سمير العقلية كيفاش دايرة؟ Ich سمير komme سمير aus يصغروا Meknes. كل شيء، Ich bin aus يحقروا Meknes. كل شيء يا خو، إيه، كل شيء قزموا منه يا اخي. واحد العقلية، واحد قول الله يبارك، قول له بصحتك يا صاحبي، واش بك؟ هذا ما معارض، ما جاي يدير اتفاقية. قتلتوه سي بلاتي، جاي قول له بصحتك سيد، قبطوه بلاتي يا وليدي سيد جاي يجي يشرب l'avocat ما آسا، تعرفهاش. سيد جاي يشرب touriste، الماء. هما يا متفرقوا. اقسم بربي l'avocat ما تعرفها. اش دخلك اقسم انت بالله. في شرب اتاي؟ في لقيتو بعداك اش دخلك؟ يشرب خليني الماء. نهضر معاه الله يرضي عليك، انا نعرف نحصرو، خليني معاه الله يرضي عليك، خلينا نهضروا معاه. دقيقة سيمو، دقيقة سيمو، دقيقة سيمو. انت دوكا زعما تشوف وكانما المغاربة واش نهب ونشرب. هاني وريت لك اصاحبي ما تبات هادو يا تعرفوا ولا ما نتحداه تعرفوش؟ يا سامر الى عنده jus naturel تاع l'avocat، نتحداه في الجزائر، على بالك ندير نتحداه فيهم واش نهب. يخرج يشرب jus تاع l'avocat، un avocado، نتحداه اخويا سمير. هادو اللي يجيبوا لي كل شيء، انا المغاربة هادو راهم l'avocado نتوما تشربوه jus، حنا نديروه في شلاضه. اقسم بالله ما عندك، تشربوه jus. اقسم بالله يا ودي 300 mille، اقسم بالله غير 300 mille avocat l'avocado وما تشربوه jus، كاش. نتوما تشربوه jus l'avocado، انا نديروه في اقسم شلاضه. بالله يا سمير سنتحداه، يا ونخرج من التيك توك، يا ونخرج من التيك توك. عطونو قهوة حليب، عطونو قهوة حليب. ما يعرفش شنو l'avocat، ما يعرفش يا صاحبي. والله ما يعرفها يا سيدي. شكون اللي ما يعرفش اقسم l'avocat؟ بربي والله ما غير كاينه في يعرفها. الجزائر. اقسم بربي ما كان، اقسم بربي يا ما ودي كان في راه. العاصمة، في تعرف الجزائر عندكم العاصمة. الكامونبير، عندكم الكامونبير في المروك، عندكم الكامونبير، تعرفوا الكامونبير كيفاش داير في المروك ولا ما تعرفوه؟ السلام فطر عليكم بزيت سمير الزيتون خويا. يا خو، ما ناكلش والله ما تعرفوا الكامونبير. المغاربة واخويا سمير، لا تبقاوش تناقصوا هاد النطفة الحرام، راه ما راه الحسد هو اللي يدير لهم هاد يمات الحالة. يماك. لانكوني. نطفة الحرام هادو ديال الله يهديك، مالك معمر راسك، والله ما كتبتها، اتق الله. حسن ديزاد قلت يا لك صاحبي. قلت لك هذا عرس ولا كيعادوا يعيطوا هكذا، قلت لك هذا راه يبكي ولا معرسين، هذا ما كان كيعاد العياط هذاك، هذا ما كان. تمسخر بيا، دوك نجبد لك ال commentaire اصاحبي. اجبد اجبد اجبد. خلاص يا حسن، يا حسن قلنا لا، لا، واش لا. حاب تقول، قل. سيمو. مرحبا لا، بك لا، يا خويا، لا. مرحبا بك. إيه، قلنا الله واش حاب يسلمك. تقول، هيا صح. أنا هيا نهضر صح، مع خلينا سمير. ندير commentaire. Justement نهضر مع سمير على كلمة هذا حسن راه من live ل live وما فينا نقصروا، والبارح ولا avant-hier كنا نحكيو normal، ودوكا بديت تطيحها سمير. علاه اخويا؟ بصح انا علاه؟ شفت حسن ديزاد شغل كتب لي، ما على باليش بالك واحد اخر. واش المهم كتبت لك؟ هو Voilà، شفت كيفاه تسمى انت تخلطوا عليك. لا واش قلت لك؟ ال provocation. لا حسن ديزاد واش كيما قلت لك؟ نتايا، مكتوب واش زعما. قلت لك؟ واش قلت لك؟ كتب لك الشقلب، راني السيد غنمشي من شوفي الدبابة. شوف، شوف، شوف. راه قال لك السيد الشقلب يا السيد سمير. باغي يتنحى راني شفتو، الزيارة راني ديالو شفتو. أسمع، وانتم أسمع، كتجلبوا أسمع. المشاكل. هنيو أحبس. السيد، دعموا السيد، كونوا ناس ممتازين في افكاركم خلينا نحكيو معاه. السيد في زيارة عنده congé كيحاول يرتاح، انتم كديروا هاد خلينا الحالة. نحكيو معاه. مالكم على الحسد، مالكم؟ خلونا نقول واحد السيد الكلمة. عاجبو الحال، مرتاح في هذا البلد، هو ابن بصحتك، شو البلد قال له كلام. وسنمنحه الجنسية ان شاء الله، فهو إن شاء مغربي الله، إن الان. ما دخلك انت ايها ما عرفت، اسمح لي يا ودي انا ما كنعرفكش، اسمح لي الله يرضي عليك، اسمح. خويا سمير، السلام عليكم. سلام عزيزي. سلام خويا، راك عزيز ومرحبا بك عندنا في المغرب. انا خويا يحيى، انا خويا يحيى وراك عزيز عند la famille ديالي. مرحبا بك، مرحبا بك، شكرا شكرا. ومرحبا بك، ولا جيت عندنا الوجده نهزوك على الراس، مرحبا بك. المرة الجاية، المرة والله رجعنا للشو ندير خويا واحد الشوا واعر تاع الوجاده، ومرحبا بك. راني جاي كيسي، راني جاي. مرحبا خويا، راه هذه مرحبا، علاش لا؟ راه هذا مرحبا هو بك. المزيج المعروف فينا نحن بالمغرب، كل قبيلة لها قواعدها وثقافتها، وهذا هو سر تألق للشعب المغربي العظيم. خويا واش نقول، طلعت غير باش نقول لك والله يا الدوار راك العجب، عزيز خلي بزاف الناس وما شاء الله تتكلم عليكم، شوية برافو عليك. اخونا. والسلام انا ورحمة مني الله. كنكون كنهضر العالم كامل كيعرفني بحال هكا، انا هكا، انا المهم عروبي احترم مش شوية الناس، اكاديمي، احترم انا شوية دواري. الناس، خلي سمير الناس خو تتكلم اسيدي. سمير خويا راه كيعرفني، انا ابن البادية، اتكلم بفصاحه وبعفويه، انا لست اكاديمي ايه ولا تابع تكلم باش لجهة ما يهوالك، خلي ولست الناس تتكلم سياسي، اسيدي، انا خلي الناس مواطن من تتكلم. درجه معليش معليش، قائد. دوار العجب، دوار العجب، خلي الناس الاخرين من فضلك. يعطيك معليش. الصحة سمير، قول له خلي الناس تتكلم اخو. نعم، دوار العجب، انت راك مرحبا بك عندي دائما، راك على بالك، ولكن لازم نعطوا الكلمة للاخرين ثاني. فهمت سمير سمير تكلم اخو. اخويا؟ اسمح انا لي، ما je t'ai pas manqué de respect، اسمح لي هذا كنهضر مع سمير اسمح لي زوج اخو، كلمات لا، ونهبط، تفضل. مش مشكل. شوف يا حسن، oui. انا لقيت، شوف البارح لقيت واحد ال commentaire على la vidéo تاعي؟ ثاني مكتوب تاعي؟ حسن ديزاد، مكتوب وين حسن. وين وين؟ وريه لي، اعطيه لي. واش يقول؟ واش يقول؟ من بعد نقلب عليه وتشوف. واش يقول اخويا؟ دير لي une réponse، دير لي réponse باش شوف نلقاه. ويلا انت، شوف يا حسن، ويلا انت، انا راني قابلتك في وجهك ولا ماشي انت يا خويا، اسمح لي هذا. وانا راني قابلتك، voilà، انا ثاني راني قابلتك في وجهك. لا قلت انا لا قلت مانيش لك نتهم فيك، انا مانيش لا نتهم لا لا فيك. قلت لك المهم، خسارة عليك، أنا طلعني شفت وقول لي يا حسن باش نهضر معك، هذا ما كان اخويا. انا شوف، انا ما voilà. نتحملش على الناس. قاعد le séjour تاعك فوتو كيما تحب، بصحتك يا خويا. واش راح نقول لك انا؟ هذا ما كان. بصح باش تقول لي حسن وهذا حسن، انا ندافع على بلادي صح، c'est vrai، بصح باش تقول هذا فيه وكذا وكذا، لا لا، هذا مانيش هكذاك اخويا. مولفين نهضروا normal ونضحكوا عادي. voilà، كمل ال live تاعك. انا شفت les commentaires هادو. ها. فهمت، انا les commentaires هادو شفتهم، ولا انت راني نقصتك في وجهك ولا ماشي انت، راه الحالة راهي خلاص، يعني c'est clair، ولا ماشي انت، ماشي انت. ما مانيش انا، انا قلتها لك، قلت لك وري لي، هذا ما كان. هذا اللي طلعت معك باش نقول لك هكذا برك، هذا قاعد نضحك معك على هذيك الدبكه اللي كنت قاعد فيها وخلاص، c'est tout. وسمير. هذه هي. وسمير، ضربت حريره ولا والو؟ اه ضربت، c'est normal. شفت la différence ما بين فاس ورباط؟ لا، فاس حاجة اخرى، فاس حاجة اخرى، ماشي كيما c'est un autre univers صاحبي. ايه. فاس حاكمه العالم حبيبي. قديمه، يعني احنا كنا في المدينة القديمه، انا ما كنت في المدينة الجديدة. non، عندك، شوف كي تلحق الفاس كون يعني كيما نقولوا ماشي ولد البلاد وماشي ولد المدينه، تحس واحد صوتك ما راهش صافي، صوتك ماشي صافي. اصبر، شوف، تسمع فيها هكا؟ مازال بعيد شويه، بعيد، راك بعيد. عندي problème في التليفون. قلت لك كي تلحق الفاس وكما نقولوا تحكمك واحد la sensation، واحد الاحساس، ما c'est un truc اللي ما تحسوش في العالم. c'est une ville qui est unique، qui est sacrée خو. نعم، دخلنا لواحد القهوة اخواني، والله غير شوف هذه 100% جوحه شرب فيها قهوه، 100%، ومازالها كاينه. انا نحب الصوالح القدم هذو. اقدم قهوة في المغرب كاينه في وجده. اه بصح كنا ثاني فاس. لا، le plus ancien café في المغرب، في المملكه، كاين في وجده حدا مالاكوف. كنت مشيت وفلوغيت فيه، او داروا فيه دابا دوكا pâtisserie وكذا. c'est le plus ancien café في المغرب. اه مليحة مليحة مليحه. او اسمع اسمع، قبل لازم تطلع المولاي يعقوب. المرة الجاية كي يكون الوقت، ما نقدرش انا نشوف كاع. اضرب غدوه يا اخو، طلع ضرب حميمه غدوه وهبط، وش بيك مالك؟ لا، غدوه راني هنا في مكناس، راني عيان، راني عيان. غدوه نديرو راحة غدوه. انا من نهار جيت وانا نمشي وندور، على بالك، غدوه استراحه، غدوه ما بعثناش. قول لي غدوه mode repos. اه repos repos، غدوه نوض à midi نروح نضرب الفطور ديالي، مع العشية نديرو انا في مكناس، نديرو نروحو نشوفو الضريح تاع مولاي اسماعيل، ونشوفوا الحبس هذاك تاع الحبس تاع مكناس القديم. قرا قرا. تحت الارض يا وليدي، ومن تماك ولا خديت عليا. خذ الكوتشي c'est خلوي. شوف. خذ الكوتشي راك راح تلقى هكا، انا نقول لك déjà انا يعطيك التاريخ تاع المدينة من A à Z ويدور بك، c'est magnifique. اه، مليحة مليحه، شوف نشوف على كل. باه طيب يا سمير، نخليوك مع الجماعه. السلام عليكم. شكرا حسن. ولا ماشي نتايا، انا قلت لك انا ما نتعداش على الناس، انا شفت هذا. وانا ثاني خاطيني، انا خاطيني، toujours dans le respect، pas de souci. ما كان حتى problème عزيزي. هاي صح. صحيح، bonne nuit. المهم التونسي يا صاحبي، وينك يا صاحبي؟ آه سمير، سمير، تحياتي. ضربوا لي ال compte ولاد فرنسا، ولاد فرنسا ضربوا لي الكونتوات الكل. بيهم اولاد فرنسا صاحبي؟ يتألموا وصاحبي، يشوفوا فيا هنا في المروك، وش بيهم يا صاحبي؟ ضربوا لي الكونتوات ولاد فرنسا، ولاد سبحان الله. والله خويا، والله الكونتوات الكل طيروها. انا عملت compte جديد، يقولوا اسمع، يعملوا لي المتابعة كان اخواتي المغاربه، البقية لا اخويا، ولاد فرنسا لا. وسمير، سمير الحبيب. على رقم واحد، رقم واحد، انا كتبت رقم واحد. سمير، كيف وصلت يا رقم واحد. خويا؟ سمير، قول لهم لا. أخويا لا، مش على الحبيب. ال compte هذا، مش على ال compte هذا، رقم واحد. وشنو رقم واحد؟ ها هو كتبت لك لوطه في التعليق، لحظة بالله، في التعليق كتبت بي user رقم هذا واحد. يديروا لك فيها abonné ولا؟ هذا يعملوا لي فيها abonné، هاي مش ولا. الاخوة نعملوا له abonné لتونسي هذا، راه كتب لكم في ال user هذا، عملوا له abonné. وهذا ديالك ال compte هذا؟ اي، هذا خويا، ما دخلت لهم بالعلم ونور يضربوا، دخلنا لهم عقل ذكي عقل غبي ضربونا، دخلنا لهم تونسي حر ضربونا يا اخي. لا، مش على ال compte هذا، رقم واحد. انا نكتب لهم يا سمير، قول لهم رقم واحد، ها هو، ها هو رقم واحد. User رقم واحد، هاوليك في ال commentaire. الاخوان ديروا له abonné، ديروا له abonné البوناني، ديروا له بوناني يا صاحبي. او دريس، دريس صاحبنا تاع باش ما يجينيش على ال compte هذا، اول bloc، اول bloc نعملوا لك l'inconnu هذاك. Bloqué يا bloqué يا. يا خويا يا خويا، ايش عندك حقد وحزد، ما يقولوش تبارك الله على المملكة المغربية، محلاها ما شاء الله، ربي يزيدهم. يستحيل، انا عمري ما شفت خويا. داخلينها غير شغل انا شغل انا ولد صغير، فهمت يا سمير؟ المغاربة قتلوا. السلام عليكم. فهمت؟ وكانما انا زعما في عمري 5 شهور، دوك زعما كي نخرج لبرا دوك المغاربة هما اللي يقولوا لي واش نشرب، فهمت؟ امين. انا زعما امين. طفل صغير زعما، دوك نخرج المغرب يقول لي شرب اتاي سمير، ها. فهمت؟ زعما انا ما نقدر ندير والو. انا كتبت انا التونسي عندك غادي باش يعملوا عليها واحد. لا سبحان سمير. الله. اكبوني في حال اليوم live وقال اللي عائلة ريان ذيك راهي مغربية، أمه مغربية وباباه مغربي. شو الكذب، شو التدليس؟ أوه باب باب باب، من لحقت فيهم يا خويا؟ لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. وكيفاش جاتك البلاد يا سمير؟ Ça va؟ مزيانة؟ يا ودي يا ودي. السلام شوف. عليكم. مروك، انا نبقى في المروك. السلام عليكم. يا خويا ربي يحفظك خويا، ربي يزيدهم وربي يكثر البلاد وربي يرزقهم، وربي اللي يخدم بلاده ربي يحفظه. انا هذا شو نقول. الاخ سمير، اسمح لي، دور جاك شي واحد تحياتي فاش درنا لكم قبيلة جميعا. خويا سمير، ما هدر معنا حتى شي حد، درنا عادي. هاي خذوا سالينا. راحتكم. شكرا. الله يحفظك الاخ سمير. تحياتي. ومرحبا بك عاوتاني المرة الثانيه. يونس، خلو ادريس، الاخوان، ادريس راه خونا تاع فاس، عطانا كلمة البارح فاس، هو اللي ورانا بزاف. مرحبا بك خويا سمير، شوف، مرحبا بك والف مرحبا، وبيتي مفتوح لك في كل وقت. مرحبا، والله الا مرحبا، راك خويا وعزيز عليا، وراك دخلتيني في خاطري خويا سمير، حق الله وراك خويا، ومرحبا بك خويا سمير في كل وقت. حسن لي شرف تعرفت عليك، مرحبا، وانا معك في الكيس خويا سمير. انت راجل زين انت. والله هنا خاي سمير شي حويجه، شوف، تحتاج شي حويجه نصيفطها لخويا تمشي لالمانيا، مرحبا، نرسل خويا اللي بغيتي. ما كان لا لا. وراك شتي. وراك شتي، راك شتي فاس كي داير وشتي مواليه كي دايرين. ما عندي ما نقول لك أنا. كي جاتك السياحة؟ واعرة فاس واعرة. شحال يكون من سائح هنا في مدينة فاس اليوم؟ شنا الالاف الالاف. وراهي ديسمبر يتم هذه في الصيف هذه. شحال يكون من سائح اليوم؟ تكون شي 6000 سائح في مدينة فاس، كثر. اليوم شوف، اليوم راه كاينه 10000 سائح اللي دخلت لمدينة فاس.